ਤੁਸੀਂ ਤੁਸੀਂ ਸੁਣ ਜਾਓ ਜੀ ਬਾਤ ਕਰੀ ਜਿਹੜੀ ਉਰੇ ਕਰਦੇ ਹਾਂਜੀ ਪਿੱਛੇ ਕਰ ਪਿੱਛੇ ਹੋ ਜਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਇਸ ਪਾਸੇ ਬਾਤ ਕਰੀ ਜਾ ਰਹੇ ਮੂਵੀ ਬਣਾ ਰਹੇ تھلے بڑا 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 ٹھیک بازو تو اگلے چہرہ لے آؤ بازو لے آؤ اچھا اتھوی پھر اتھوی دیتا پھر اتھوی مو اتھوی مو پھر اتھوی پھر نہ مو تے اتھوی مو پھر بازو تو گاؤ نہیں ہے بازو تو گاؤ یہ بازو کرنے ہے بند باز نہیں لاؤ اس کے تے جی کرنے ہے بند باز کوئی نہیں چاہے فوٹو لینڈ بہت آسی نہیں کتے جانا